السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ منا بھی وتی دعائیں توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ ویڈیو لائک بکنے، شیئر بکنے، کمنٹ بکنے۔ ہور بئیگی مئے کرا دوشی کنی۔ دوشی باز تیز ہور بیتا، انی کم ہلکا ہلکا بئیگی۔ مالو کمی تیز آ، بلے انی پدا ہلکا ہلکا بئیگی۔ موسمیات ءَ تیزیں ہورے پیشن گوئی کتس، دوشی سک تیز بیتا، گرند گروک۔ انی کہ ہلکا بئیگی انگا، بلکیں روچ ءَ تیز بی، بلے مرچیگیں روچ انگا گیشتر گوشتی کہ روچ ءَ زیادہ ہور بی۔ اے نیمہ جمبر ہلکا، یعنی ما چمشی سیاہ کتگی پیداگیں۔ ہلکا ہلکا ہور نی بئیگیں۔ شانزاں بئیگن نی۔ تیزیں ہور وشاں، اللہ نیک و رحمتیں ہور بداں۔ مئے کور ءَ انگت ءَ آپ نیارتہ، انچو ہور بیت۔ کور نیمگا زاناں ہور نہ بیگی کہ آپ نیارگی۔ انی بہ باتے ہما نیما کور آپے بیارات۔ ہور شروع بیت۔ ہلکا ہلکا نوکی بئیگی۔ دوشی تیز بیتا، روچ ءَ تیز نہ بی۔ ما کو نشتگیں کہ روچ ءَ ہور تیز بی اور شپا کایاں۔ روچ ءَ ہمے ہلکا ہلکا شنزی کو بیاں۔ ہاجرہ۔ وش وش شنز گوارگاں۔ چوک اسکول ءَ وانگاں۔ یا دریگ ءَ چہ بائیاں ہورا چارگاں۔ ہور بیگیں، چکانی چھٹی بیتا اسکول ءَ۔ نی ہمدا گیٹ دپا پانگی۔ شر ہور بیت، مشتا کم بئیگے، بلے ماشاءاللہ آپ کتگی۔ آپ سجی روڈ آپ ایں۔ زرین بھی اتک ہمدا، ہورانی داشت۔ اسکول والا بہانہ لوٹی۔ کمے ہور بیت، چک چھٹی داتنتے۔ ہلکا ہلکا شانز بئیگی، تیزی ہور داشت۔